السلام علیکم دوستای عزیز، صبح شما بخیر. امیدوار هستم که کلگی شم ده هر گوشه از دنیا که هستین خوب باشین، جور باشین و لباس عافیت به تن کده باشین. عزیزای دل، امروز است یکشنبه. دیگه مو گفتیم که بلده شمو دوستا هم یک ویدیو بگیریم. باز قبل از اینکه بریم طرف اصل موضوع، یعنی غول اولی از مو یک کمک انتر حال استه. ایر باز مو هر روز جارو منی. اول امیر جارو کنم، بعد از او کسته هستیم ده قسمت. ماشاءالله ده هزاره تاون خاکباد هیچ نیه، سیل کنین این جایا هیچ خراب هیچ نشده. دیگه یک چیز دیگه دوستای عزیز، اوی. یک چیز دیگه دوستای عزیز، انگورم درو رسیده ریه. اینه، سیل کن چقدر خوب خوب شسته. هر کس که انگور خوردنی بود ده کامنت نوشته کنه که ما بلدیش رایی کنم. میشی؟ دیگه اینیشی، اینیشی. است. ایزی سیل کن شمو، قیرو که کم خاک ششته، میگم کم خام است. یه بر بوشی. واو، اینه دوستای عزیز، جایتان خالی، گرچند که نرسیده ولی بازم باش یک تست کنی که چرا معلوم میشه خوب شی مزه میده که نمیده. سلام، سلام، سلام. سلام، سلام. چطوری؟ به خودت؟ نه، باش تا اول نشان ندیم تو را. ما یگو چیز آوردم. خب، خدا رو شکر که آوردی. عزیزا سلام، خدا کنه تمام شما خوب باشین، در جایی که هستین رقم از ما واری مصروف باشین. دیگه از بعد کالا که داشتین بیرین که ما بلده شون کو کنم. خب. آره دیگه، تو چیز آورده؟ گیس کو، چیز خیلی باشه ده نظرت. نان خشک آورده؟ نان خشک بین کاسه میرین شما؟ نان بوته آورده؟ نان بوته؟ آره، نان بوته ده اینی قس کاسه موشه گرچه. او رو اوش کردم. چیز انگور آورده. تو از کجا اوش کردی؟ تازه کاسه رو که بال گرفتی ما اوش کردم. یاره، خب، خب. خب، یکی نوش جان کنی. این بخور چطور مزه میده، حال نده. چرا؟ اما می‌خوایم که اینه مثلا زانتکس بچسبونم در شوی، ولی برقا مره میه، مره میه. خب دیگه، از برقا. خب، از بین انگور بخوری، انگور خانه علی زیار کس که خوش داره. خب، تو از کجا خبر داری خانه علی از نه؟ چون شما می‌تونیم. خب. نه یار، ما رفتم خریده آوردم. خریده معلوم نمیشه. مزهش چطوره؟ مزه نداره. نداره؟ خو خامه نه، از او خاطر. خو چرتک ده دیگه. خب ما چیز کار کنم دیگه، ما سنازو سیل کردم خوش می‌آمد، گفتم بیا تا یاره خوبه. بزی داندار خوش نمیاد تو؟ نه. صحیح. چندن کالا کوک کده؟ هیچ. هیچ؟ وای، اصلا تو تیت باد خواسته. انو یک، اونا رو تو کوک کدی؟ نه. وای. بوی نخود میه دال. خب دوستای عزیز، ساعت هم شده تقریبا 1، 1:30 بجه. با ما کس به یک دانه ویدیو ره ادیت کدوم. سعیده هم درو دیگه به شدت کالا کار موکد. باز فاطی رفته دکان، مر گفته که اینه اینجا چیزای پخته کده، مر گفته میر سیل کن. من تقریبا از یاد مر رفته دک. خدا کنه که این نگرفته شه. اگه گفتی نی چیز کنه. خب، خوب نگرفته کلو. البته هیچ نگرفته. بلش یک عالم او زیاد بوده. دیگه مو در پاکستان میشه و مو دالخور هستیم. دالخور شدیم. خانم فیاض منده نشده؟ شدم. مندگی خدا را دیگه نه، چیزا هرچی باشه سخته، نه؟ خیلی سخته. باز از سختیش که زیادتر مزه‌ش زیاده. شوق داره، نه؟ آدم ده او کار که شوق داشته شه، هر چقدر سخت باشه، نه، بازم ده قصه‌ش نیه. قبول دارم. بس. دیگه تا پیشی گفتم یک سه دانه کالا ره کوک کنم. خب. آره، خبر ندارم که موشه نموشه. به نظر از تو موشه یا نه؟ یاره، امیال خو پیشین شده دیگه تقریبا. نشده، یال 1 بجه. خب، چند دانه کوک کده صبح تا بالی؟ ها؟ از صبح تا بالی؟ یک دانه. یک دانه؟ نشده. نیم دانه. نیم دانه؟ یعنی تا پیشین سه دانه موشه. قد راست. نه، موشه. خو چرا نشد؟ قضیه خو ما در ماشین نمفهمیدم. خب. از او بعد بریشی نشده، نه؟ از او بعد برقا نبود، 1 ساعت شتم متل برقا. خب. آره، 1 ساعت دیگه متل از شتم که ایسه کوک نمشد. آره، چون ما که استفاده نم، ماشین دستی استفاده نم. ای برقی بود، سرعت ازی ره تا بال نمی‌تونستم. باز از پیشم قدر کیل کیل مشد، نه؟ از او بعد ما چیزا کردم. آره. از اینالی تازه یک ذره خوب شده، عادت کردم یک کمک. امزو خاطر ره. اوکی. آفرین، آفرین. خب. باش دوستای عزیز، بلده از ما یکو سورپرایز داره ده خیال ما خانم فیاض. مثل که نی چیز است، خدا خیر از ما پیش کنه دیگه. خب. حدس می‌زنی چیزه؟ حدس می‌زنم باش تو، چی باشه؟ یگو پشت موبایل همو تر آواز میدیه. پشت موبایل که همیتو آواز میدیه؟ خب مطلب بین پشت خو شاید باشه. نه. از کراچی برای تو خواستم. از کراچی؟ آره. از کراچی چیز باشه؟ تن تن نه نه نه. وای، چیزه؟ خود تو بیگر ویدیو که ما سیل کنه. تحفه خیلی ناقابله دیگه از طرف از من. البته فهمیده نمیشه او. Oh my God، نه. ولی ما خود میخه زیاد ناقص خیلی بود. خب، نشان بده دیگه. دوستای عزیز. هر دو دورش یک چیز است، خب؟ خب. یک دورش رو خراب کرده، اوکی؟ چقدر خوب شد. کس خانه نیه. خب. خب. چیزه؟ دوستای عزیز، یک چین بسیار قشنگ، بسیار عالی که در اینجا نوشته شده تو مرا جان و جهانی، علی و سعیده. واو، چقدر قشنگه ای. خبره؟ دو دورشی عکس چشمای خور دیدنم که جور کنه خو. البته خیلی به دقت اگر سیل کنی معلوم میده که چیمه خو. اینه. آره. از این طرف چیه؟ این بین از مو تو یک راز باشه، خب. آن، ایره رازکی جور کده که تو ده گردن انداخته بیتینی. صحیح؟ آره، قابل تو نظر دیگه. مام ده آرایش خود نکن. یاره، ای چین چی قس خوب شیه، نازکه. باشه، ما ایر گردن. اینه باز ما ده گردن تو میدیم. فعلا تو بگر که ما آرایش کنم، دیر میشه داره، اوکی؟ تو ده گردن میدی؟ خب، صحیح. علی چطوری؟ خوبی. جان تو جوره؟ شکر. کجای زوی تو، هیچ گیر نمیدی دست ما؟ امینجی. امینجی؟ امینجی کجا؟ دوستای عزیز، ایر که یوش کدین، ای بچه فیلم از مویه. چند دیر شده، خیلی مهم شده، هیچ گیر نمیده. کجا ره ایشته؟ مچم. مچم. خوب شدم؟ تو از اول خوب شدی. تشکر. ده جای تشکر سه نفر را کمک کو. او سه نفر را بگی که سه نفر دیگر کمک کنه و اونا هم قد از او سه نفر دیگه همی گپ را بگه. خی اول خود تو کنم. خاصه. بیشک.